قفك دتك هذا الكود قدبية سل إسكو دعه ونما وقتات جنة ما قال النبي عليه الصلاة والسلام وحن النبي صامر عليه الصلاة والسلام لبا قبري مركع سوحي لبا دام قبري والعذابية لبا دام قبري والعذابية دم دي قال لقول عذاب ين اللي بدو دواش يا جنبي متكود وثو أهابو يري فكان يمشي بالنميمة مدوثو أها مدو الصعدة وضطك نحقا ده إنو واحد سكوب ديران الشقدي سعيتا وضطك ورنك يكون نباتي سنة يا نباتي كوكالا جاريسو وكالا قدبي أيوها مدنا وثو أها مدان كاريدا إسكهو بسن oo iska asturin oo markii kaadidu ay ka dhamaato asagoo aan hubsanin ayuu ka dhaqaajinaya kaadidaas marka baaqi ahaanaysa hadhow ta darkaaga najaasaynaysa taharadaad ixtar gelinaysa cadaabul qabri bay laada ama wuxuu ahaa in dhaha dadka iska ma asturi jirin oo meel dadku ay arkayaan buu ku saxaroonahay ku kaadinay marka mid wuxuu ahaa oo loo cadaabayaa oo qabriga ugu jira asagoo la cadaabayo inuu ahaa dad ka mid isku dira xadiidka kale wuxuu ahaa nabiga inuu yiri sallallahu alayhi wa alihi wasallam shiraru ibadillah addoomada ilaahay waxaa ugu shar badan al mashauna bil namima kuwa u socodka badan inay wax isku diraan u socod al mufarriquna bayna al ahibba dadka isjecel kuwa kala geeya kuwaasa addoommada ilaahay ugu shar badan haddaba markaad waxaa fiirisaa mujtamaca maanta aynu dhex joogno ee soomaalida ah ee muslimka ah colaadaha iyo dagaalada iyo fitanka taagan qabiil qabiil baa la iskugu diraa dad baana ka shaqeeya inuu dab ka dhex qarxo kuwa siyaasiyiin ah ayaa la kala ceshadaa oo dadka kala ceshanaya dadka isku dira kuwa kuraas raadinahaya oo guruweysi raadinahaya ayaa waxa weeyaan fitan iyo dhibaato la kala dhex dhigaa kuwa ganacsata isla ah ayaa warar loo kala gudbiyaa kuwa culumaha la isku diraa kuwa deris ah loo kala qaadaa warka kuwa wada dhashay ayaa warar loo kala geeyaa nuuc walba ayay socotaa namiimada iyo isku diriddu waana kuwa dadka ugu sharta badan almufarriquuna bayna alaxibba dadka isjecel kuwa kala geeya cuquubada arrintaasi ay leedahayna intaadan qiyaamo gaarin qabrigaaga ayaa kugu gubanaya oo lagugu cadaabaya namiimnimadii aad samaysay qofka marka iimaanka leh oo diinta leh qadiyadaasi khatarta ay leedahay waa inuu aad iyo aad u dareemaa aakhiradiisa siday u baabi'inayso walidaalika waxaa la yidhaahdaa yufsidu annamaamu fii saaca maa laa yufsidu assaaxiru fii sana qofka namaamka ah hal saacad wuxuu fasaadiyaa wax uuna ninka saaxirka ah hal sano uusan fasaadin karin saaxirka wax sixrahaya shaqadii hal sano intuu qaban lahaa midka wax isku dira oo dadka isku diraa hal saacad waa ku filan inuu telefoon diro sidaa iyo sidaa baa la yidhi maanta goobta saasaa laga yidhi isagoo raba in la kala fogaado kuwaasina warka ay sii qaataan waxaaba ku filan hadda oo fitnadii ay gaartay namaamnimadii waxay gaartay inuu qofku miidiyo intuu soo fadhiisto oo shan daqiiqo kilib yar oo soconahaya duubo oo been abuur isku geegeeyo ugu talagale dad inuu ku mataqaana ku weeraro oo ku kiciyo qolo kale in daafaha adduunyada laga daawanayo dhammaantood dadkaasna colaad iyo cudad ay gelayso asagana sabab u ah bal u fiirsan markaasu wuxuu rabaa shanta salaadood
إنه جماعة حاضره بيش صرنا إسكتتين عمري حجنا أوسن كباقنا قرآن كان حبيل يمان الأخرية هل كلمة أو الضوبي أو قبيل أو كوين ريي أما قروب قوني أو كوين ريي أما دنك قوني أو كلها أو قلق أو كوين ريي أو ميل والبلغة داوذي أي دادك أي قارتي عداوة اسكو قادم دمبغة انتا لأك أي شدق قشقي سنين قارك مدعا هذا أي الضوبين دور سنة مركي لتشوغو قاربا لسرع ليا وبراه بشو المسرع ليا مركاسو مر لبات فولكانا قرحنا هيا وحالغي يابا كلمة داس آد ضوبتي طوال سنة كبعدي داد أليا داد كوحي قاينا استعمالا وصيفا فيها وأمت كسي كالقيريان يا تشيري يا سنة أحم يا دنبقة انتا لأك قاطي يا أمت دا انتا سوى كالفقاتي ما لنت قيامها سوى حسنات كاقا قران مهيا هذا اسكو باب بيسان. ولذلك قبل لي الإمام الذهبي قفك ورلوك كانوا وصدا يصدا باللغو يري هبل باساء كايري قفك يسوق قارتو لح الرماض أياكو واتشبايا مرحة دي ورلوكو كان لح الرماض بحق الله وحقوه ريبو يري ألا يصدقه إنه نظر ميسان بالغ عربا ما حقول ما يسويه وحقول ما يسويه دي قف كان هذا الكوك كان هرت ونمام نمام كنا واسكودري اسكودري دونا وفاسق نمو فاسق أنا وركي سلام الله ما يستو كم قدر ككوبات مركو كوجي راهدو قال فيك فلان كذا وكذا هذا السداء يا سداء أبو كايري مركي كسوق جاتو وحقول لازم ألا يصدقه إنه صار ما يسمع وقضبك الكوبات اللي فاسق بو نقضي قضبك اللبالي وحوية أن ينهاه وينصحه إنه كرهبه وأن الصحيه وأدقه ويا وريمام إمياد الأقين هذا الكائشة يكتعو ضد إقشاه يدقال كان هبل أقعده إن أدوك آخر ربي يا شمياد الأقين محال آخر هذا أبو باب إنيسا حتى تقاها أقو أي مقلين الحي يسو القوريس صورنا ما متين وحي عاد مقشاه دا إيسو قوريسي قلبي إليه وحق لا صمر عنه هذا الدنبي له ماذا إلهي كبقها وإنه أم الصحية وأدقى لبه قضبك الصدحات أن يبغضه في الله قفك النوع عصى وإنه إلهي درتي أمعان محايا لو قف إلهي أكتس الله عراضي هذه مركب حالة قربة قف كان ما دام إلهي أكتس أمهين كيهي ولا تضع كل حلاف مهين قف لي تو كيهي در إلهي أمع صدحوي على ود بقى قاضي سعصك ما هنا شعلاتد أو حبيب أمودد أو ورك أكوصة وقول يا صاحب لا أكدية معها وين در إلهي أمع هذا قف كأفقضب كأفراد وحوية ألا يظن في المنقول عنه السوء إن هذا كمل إيسان قفك ورك اللقاقص والشيقي حمان إن هذا أقارن وآذن قفك ورك اللقاقص والشيقي آذن حمان أم إيسان اجتنبوا كثيرا من الظن إلهي بيجد كالديرادة وحبضا أم لها كالديرادة مرك قفك ورك اللقاقص والشيقي اللي مربه إن هذا عبدت أقادد oo ninka wuxuu ku soo sheegay wax ku dhisti lama ogala weynaad xumaan ka maleysa qodobka shanaadi waxa weeye alla yahmilahu ma hukiya lahu ala albahth wattajassus wixii lagu soo sheegay inaysan kugu xambaarin baaritaan inaad samaysid oo dad aad diratid ku soo xaqiijiya warka iyaga waa inaysan kugu xambaarin إلهي حليا ولا تجسسوا هايس تشاتشو سنينا قفك ورك كوسو شيغي وخي كوسو شيغي ان هوبسد حتى هدي ان هوبستيد او دد ديرتيد او تيارينتا اي سو حقيقيه لفتيغدا خلطا برتا كوي مجتمع سداس دقما
ما فساد بعد إحجله هي ماذا؟ نكنا ما أنك سامرك الله حكم أيوه أول وانيو الله جربه. مرك اللي يراد أقوه فاسق بأن قطعي هذا الكعون قبض ماله ما دام أبو بريرتي هذا الضك كلفجيني إن نقل ست قف كاسي مرض ما مجبورين كره هذا الضبه وعمل. مرك قلبي قال أدو أنستين هذا باربارين صاحبنا آدم درم جواسيس وحقوصو عروري سنة آدم أدرين معقودات باكو قليسة وعمل عرمها ساكو لازمة هي قدر كوود ببير اللي حادي وحوية وحي أدو قدتك آكر ريبيسي إن آدم سيفافين وعه قف كان ورد وكوصو الشيغي وصيدا عروح حكميسي هذا التفنية العظيمة مجالس تالية مالها عن هذا الدين أيان دويتو أيو صاف بجري مركزان كور إلهي كعبسو دم بوي أنتاس هنقلن هفافين أيام كوري أو عديجي مركز وحدتك أكل ريبيس أكل الشيكيس لا أقبله أريما هسا وحال خبا قف كورو دقن كدكتو إيمان كله أو مسلم كه ولهذا بوحي السلف كله يشيرين من نم لك نم عليك قفك أديك وركوس جورية إنه كقاعدة ينوينا وقعتها قفك أديك وركوك هنا إنه من لم إذا كجورين يو كقاعدة هيو وين أوقعتها وين هذا الحبيب كدجان إيه كدك توناته اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله وسلم وبارك على نبينا محمد.